زندانی ہمک تہل انت سک مریں، پہ وتی زانت ءَ چہ بنا ولش گوتکگاں۔ ما وتی کلیں آؤکیں مہمانانی منواراں کہ آ اتکاں و مارا شرپ اش بخشت۔ چوشکہ بساک یک نودربر سیاسی گلے ءِ بستار ءَ نودربر سیاست ءِ پڑ ءَ جتا جتائیں ذمہ واریاں وتی کوپگ ءَ زورگ ءَ انت و وتی بستار ءَ کار کنگ ءَ انت۔ گل ءِ جتا جتائیں مراگشاں چہ یک اہمیں مراگشے صبا لٹریری فیسٹیول انت۔ اے فیسٹیول ءِ وسیلہ ءَ گل اے جہد کنگ ءَ انت کہ چاگرد ءِ تہا زانتکار و دانشورانی فلسفہ ءَ دیما بیاریت و چاگرد ءِ استیں جیڑہاں دیما بیاریت۔ مئے اے مراگش ءِ جتا جتائیں بہر انت و مراگش ءِ بہر چو اے وڑا ہاں: راجی سوت، صبا ءِ زند و ازم، گشتانک، پٹ پولی تاک، پینل ڈسکشن، گام، کسمانک و ٹیبلو، آرٹ ایگزیبیشن، سائنس ایگزیبیشن، ڈاکومنٹری و ساز و زیملی دیوان۔ ما وتی مراگش ءِ اولی بہر ءِ نیمگا رویں۔ مئے مراگش ءِ اولی بہر راجی سوت ایں۔ راجی سوت ءِ ہاترا ما سنگت سمیرا مراد ءَ گوں دستبندی کنن کہ آ تلو ءِ سرا بیت ایں و ما شمئے کلیناں گوں دستبندی کنن کہ وتی جاہانی سرا بوشتن۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ مئے ترس ءَ زمین لرزی، مئے بیم ءَ کلا چکساں، مئے بیم ءَ کلا چکساں، مئے بیم ءَ کلا چکساں۔ مئے ترس ءَ زمین لرزی، مئے بیم ءَ کلا چکساں۔ ما کوہی مزار چکیں، ما گلڑ شیرانی، گلڑ شیرانی۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ ما کوپگ پیسانی، ما جامگ ماسانی، ما جامگ ماسانی، ما جامگ ماسانی۔ ما کوپگ پیسانی، ما جامگ ماسانی، ما پنجگ براتانی، ما لج گوہارانی، لج گوہارانی۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ ما غیرت شیمتکگ، ما ساہگ زامانی، ما ساہگ زامانی، ما ساہگ زامانی۔ ما غیرت شیمتکگ، ما ساہگ زامانی۔ ہون پت چماں، ما قوم شہیدانی، قوم شہیدانی، چک بلوچانی، ما چک بلوچانی، چک بلوچانی، ما چک بلوچانی۔ ما نام دئیگا کشیں، ما ہون میا چلیں، ما ہون میا چلیں، ما ہون میا چلیں۔ ما نام دئیگا کشیں، ما ہون میا چلیں، ما سر ڈنا کشیں، دیما رویں بیرانی، دیما رویں بیرانی۔ چک بلوچانی، ما چک بلوچانی، چک بلوچانی، ما چک بلوچانی، چک بلوچانی، ما چک بلوچانی، چک بلوچانی، ما چک بلوچانی۔ تو پہ سرانی گڈگا زندے ہیالا نہ کشے۔ تو پہ سرانی گڈگا زندے ہیالا نہ کشے۔ پہ سندگا داشت کنے کلاں چہ بوتالانیاں۔ واجہ صبا نہ تہنا یک فردے ات، بلکہ آ وتی تہا یک ادارہ ئے ات۔ ما وتی مراگشے دومی بارے نیمگا رویں۔ مئے مراگشے دومی بار واجہ صبا ءِ زند ءِ سرا ایں۔ ما اے پنتاک ءِ وانگ ءِ ہاترا سنگت زرگل بساک ملیر زون ءِ سید ظہور شاہ ہاشمی یونٹ ءِ پریزیڈنٹ ءَ گوں دستبندی کناں کہ بئیت تلو ءِ سرا ءُ پنتاک ءَ بوانیت۔ دروت ءُ دراہ بات ئے گلیں راج، مڑاہداریں راج۔ دنیا ءَ راجی بامردانی مزنیں شرپ ءُ بستارے ہست۔ ہمک راج وتی راجی راہشوناں وتی آئیڈیل لیکی۔ آیاں وتی چاگرد ءِ دیمروی ءَ پہ عملی رنگ ءَ جہد کتگ۔ وتی زبان ءُ ربیدگانی رکینگ ءَ وتی ذاتی زند قربان کتگ۔ پمیشکا مروچی ما ءُ شما آیاں یات کنیں۔ اے پیمیں راہشونانی مزنیں لڑے است، لڑے کہ آیاں نہ تہنا پہ وتی راج ءَ مثالی آں، بلکہ دنیا ءِ آشوب ءِ مٹینگ ءَ آیانی مزنیں کردے ہست انت۔ انچوش کہ فرانس ءِ شہزانت سارتر بہ بیت یا کہ میکسیکو ءِ گارشیا مارکیز بہ بیت۔ ہمے رنگ ءَ سیاست ءِ پڑ ءَ مارا مزنیں راہشون گندگ ءَ کاینت، چو لینن ءُ ماؤ وڑیں۔ ایردستیں مہلوک پہ زورگری ہلاپ ءَ اشاں پاد کتگ ءُ سکین داتگ۔ بندپتر ہما ناماں یات کن کہ آیاں پہ وتی راج ءَ کار کتگ، آیاں پہ بنی آدم ءِ زند ءُ جاور مٹینتگ انت، راجانی وشحالیں مانزمان بوتگ انت۔ وشبہتیں مردم ہمایاں کہ آیانی برورد ءَ مروچی راج وشحال انت۔ پمیشکا اے پیمیں کردار ہچبر نہ مرنت، بلکہ دنیا ہمایاں مدام گیر کاری ءُ آیانی فلسفہ ایردستیں راہشونانی آجوبی بنشت ءَ ایر کنت۔ باسمائیں راج۔ بلوچ ہم انچیں راجے کہ آئی ءِ گورا بازیں انچیں کارست گوستگ انت کہ بلوچ مہلوک ءَ نہ تہنا آیاں شرپ ءُ عزت بکشاتگ، بلکہ گیشتریں مہلوک ءَ آیانی یات وتی سینگ ءَ داشتگ انت ءُ آیانی کسہ وتی زہگ ءُ چکاں درس ءُ ہیلداری یادشتانی بہر کنگ ءِ مدام سکین داتگ انت۔ پمیشکا ما گندیں کہ بلوچ ءِ سرجمیں راجدپتر ہست، گڑا ہمے مہلوک سر زبانی دروشم ءَ سینگ در سینگ ءَ یات کناں ءُ دومی پدریچ ءَ سر کننت۔ اے بلوچ ءِ دور چاری اِنت کہ وتی راجدپتر ءِ پہازگ ءَ شعر، داستان، روایت برجاہ داشتگ۔ دانکہ بلوچ ءِ راجی یاداشت، بندپتر گار ءُ گور مہ بیت۔ بلوچ وانندگ کہ زورگیریں وانگجاہاں چہ در کاینت، گڑا اشانی اندر ءَ ابید ءِ احساس کمتری ءَ دگہ ہچ چیز پش نہ کپ ایت۔ گڑا اے برے یک گپے دیما کاراں ءُ گوشنت۔ برے گوشنت کہ بلوچ شومیں روچ ءُ برے گوشنت کہ بلوچ مردگ پرستاں۔ بلے چوش اے نوکیں بلوچ ہمے زورگیر ءِ پیداوراں۔ اشانی ہیلکاری انچوش بوتگ۔ بلے وہدے کہ بلوچ ءَ کندیل صبا دشتیاری ءِ وڑیں زانتکار ءُ راہشون دست کپیت، گڑا آ بلوچ ءِ جیڑہ ءَ ہمک دیوان، ہمک وانگجاہ ءُ مراگشاں سر کنت۔ اے پیمیں جرات مندیں مردمے ودی بوگ بلوچ ءِ واستہ پہر ءُ شان اِنت۔ زورگیریں بیانیہ ءِ دیمداری ءَ وانگ ءِ تربیت ءَ دیم دنت۔ براہمدگاں، کندیل صبا دشتیاری 1953 ءَ ماں کراچی ءِ دمگ ماڑی پور ءَ واجہ عثمان ءِ گسا ودی بوت۔ آئی ءِ بنداتی نام غلام حسین ات، بلے وہدے بلوچ ءِ مزنیں نامیں لچہ کار بانل دشتیاری آئی ءَ رودینیت، گڑا آ وتی گاماں بلوچی زبان ءُ لبزانک ءِ نیمگا گور کنت۔ گڑا بانل دشتیاری آئی ءِ نام ءَ صبا دشتیاری ایر کنت۔ آ وتی بنداتی وانگ ءُ زانگ چہ کراچی ءَ سرجم کنت۔ ہمے میان ءَ ماں لبزانکی ءُ راجمانی چست ءُ ایراں ہوار بیت۔ اے درگت ءَ وتی اکیڈمک وانگ ءُ زانگ ءَ برجاہ داریت، چہ شاہزانتی ءَ فلسفہ، بزاں کہ فلسفہ اسلامیات ءَ ماسٹر کنت۔ وتی نبشتہ کاری ءِ بنداتی زمانگ ءَ اردو شاعری ہم کنت، بلے دیمتر ءَ وہدے کہ بلوچی لبزانکاں گوں نزیکی بیت، گڑا بلوچستان ءِ مزن شاہدربرجاہ شال ءَ پروفیسر ءِ بستار ءَ وانینگ ءَ بندات کنت ءُ عبداللہ جان جمالدینی ءِ دیوان ءِ بہر بیت، گڑا اودا چہ آئی ءِ اندر ءَ مزنیں مٹی ءُ بدلی یے کئیت۔ عبداللہ جان جمالدینی ءِ سرکل آئی ءِ بلوچ ءِ تبسازی ءِ مستریں مانزمان بیت ءُ صبا یک بلوچ دوستیں ءُ زبان دوستیں بستار ءَ وتی شپ ءُ روچاں پہ بلوچ ءُ بلوچی زبان ءَ ندر کنت۔ اگاں سید ظہور شاہ ہاشمی ءَ پد پہ بلوچ لبزانک ءَ یا بلوچ لبزانک ءِ دیمروی ءَ کسے ءَ مزنیں گامے وتی کوپگاں زرتگ ات، گڑا آ کندیل صبا دشتیاری ات۔ وہدے میان ءَ آئی ءَ وتی لبزانک ءُ راجمان کلیں جیڑہانی ہورکیں جاہانی نشاندہی کت، پہ آہانی پر کنگ ءِ عملی بستار ءَ میدان ءَ اتک۔ وانندگیں بلوچ راج، کندیل صبا دشتیاری نہ تہنا یک فردے ات، بلکہ آ وتی تہا یک ادارہے ات۔ یک نیمگا سید ءِ میراث آئی ءَ وتی کوپگاں زرتگ ات ءُ دومی نیمگا آ انچیں سرشونیں کتابجاہ ءِ ہاترا تک ءُ تاچ کنگا ات کہ چوشیں سرشونیں کتابجاہ ءِ کس ءَ گمان ہم نہ کتگ ات کہ ہر بلوچے کہ بلوچ ءِ ربیدگ بہ بیت، آئی ءِ دودمان بہ بیت، سیاست ءُ زبان ءُ لبزانک ءِ بابت ءَ پٹ پولے کنگ بہ لوٹیت، گڑا اے سرجمیں نگان سید ریفرنس کتابجاہ ءَ دست کپاں۔ اے سرجمیں کار یک مردے ءَ وتی کوپگ ءَ تہنا زرتگ ات۔ ایشی ءَ ابید آ ہمک روانک ءُ زہرشانی بگر داں نودربر گل بہ باں یا کہ دیوان بہ باں، سرکل بہ باں، آ اشانی بہر ات۔ برے اوگام جنگا ات، گڑا برے پکری ہیلکاری نودربرانی کنگا ات، برے ریاست ءَ بیہار دئیگا ات ءُ برے یک متبدلیں وانگی نظامے ماں زری وانگجاہاں جوڑ کنگا ات۔ بلے اے عمل ریاست ءَ دوست نہ بوت۔ گڑا 1 جون 2011 ءَ آئی ءَ ماں شال ءِ دگاں تیر باران کت۔ ذمہ داریں بلوچ راہدربراں، بلوچاں ہچبر وتی میراث، کماش ءُ آیانی پگر پشت ءَ دور نہ داتگ، بلکیں بلوچاں چش ہم گوشتگ کہ کماشاں وتی چادر ءِ لمب ءَ بند، یا کہ بلوچاں چش ہم گوشتگ کہ ہاتوانی وشیاں ہاتونیں جنین نوشاں، برات گوں مرکب ءَ ہوشتاں۔ بلے ما بچاریں اے نازرکیں وہد ءَ ما وتی پت ءُ پیرکی راہ ءِ سرا روگا ایں یا اناں؟ اگاں اناں، ایشی سبب چی اَنت؟ اے بابت ءَ پہ پٹ پول و نبشتہ کنگ ءِ ذمہ واری کئیگ انت؟ اے بابت ءَ سرپدی و مہلوک ءَ سر و سوج کنگ ءِ ذمہ واری کئی انت و کئیا وتی کوپگاں زرتگ؟ بلوچ ءِ باسماہیں مردم راہدربراں، انچوش کہ صبا بوتگ، آئی ءَ وتی شپ و روچ ہمک جاہ و تبک ءَ نودربراں بلوچ ءِ فلسفہ ءِ ایردستی ءِ مارگ و سما کنگ ءِ سنچ پیدا کتگ۔ گڑا باید نہ انت کہ اے گرانیں وہد ءَ ما و شما درست یک بہ بیں۔ چہ درستاں گیشتر گرانیں وہد ءَ چہ مستریں ذمہ واری راہدربرانی کوپگ ءَ کیت کہ آ صبا ءِ فلسفہ ءَ بزوراں و بلوچ ءِ بے سمائی ءَ چہ بے زانگی ءَ بہ کشیت، دانکہ ما سلکاری و بودکاری چاگرد ءَ تاموسی ءَ چہ آیوکیں پدریچ ءَ بہ رکینت کت بہ کنیں۔ منت وار۔ اے گلزمین ءَ وتی زگریں ہون داتگ ما، اے گلزمین ءَ وتی زگریں ہون داتگ ما، ادا گلاب نہ سبز انت، ادا شہید ردنت۔ ما وتی کلیں آؤکیں مہمانانی منت ءَ گراں، پروفیسر رمضان بامری، حفیظ بلوچ، بی وائی سی ءِ مرکزی ڈپٹی آرگنائزر لالا وہاب، کامریڈ واحد بلوچ، واجہ ناصر جمال، ریاض بلوچ، ما واجہ شمئے کلینانی منت ءَ گراں و ہواری ءَ بی وائی سی ءِ ممبر فوزیہ بلوچ، بساک اتل زون، بساک حب زون و کراچی زون ءِ سنگتانی منت ءَ گراں۔ ما وتی مراگش ءِ دیم ءِ بہر ءَ رویں۔ مئے مراگش ءِ سیمی بہر واجہ صبا ءِ سرا پیپرے۔ ما سید ظہور شاہ ہاشمی یونٹ ءِ آرگنائزر سنگت رضوان بلوچ ءَ گوں دستبندی کناں کہ آ بیت تلو ءِ سرا و پیپر ءَ بوانی۔ بندات چہ بلوچ و بلوچستان ءِ نام ءَ و ہاس ہما شہیدانی نام ءَ کہ آیاں وتی سر اے ڈیھ ءِ آجوئی ءِ ہاترا ندر کتگ۔ اے ادارکی ہمراہ اے نثار احمد ءِ پنت کہ ریسرچ پیپر ءِ مروچیگیں مراگش چہ بساک بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ صبا لٹریری فیسٹیول ملیر ءِ نام ءَ برجاہ دارگ بیتگ۔ اے درگت ءَ من جہد کناں یک گونڈیں چمشانکے صبا ءِ واب ءِ سرا بدیاں۔ مساپر وہدے سپر ءَ در کپنت، گڑا آ گنداں کہ راہ باز اَنت۔ پہ سپر ءَ کئے کجا راہ ءَ گچین کنت، چہ ناروائیں وہد ءَ شرتر ایشی ءِ گیش و گیوار ءِ پسو ءَ دگہ کس دات نہ کنت۔ چوناہا مساپر وتی جیڑگانی ردا ماں سپر ءَ ہما راہاں گچین کناں کہ چہ ہما آیانی کمک ءَ وتی جیڑگاں آسرے دات بہ کناں۔ مساپراں پہ سپر ءَ بازیں واب گون باں۔ بازینے واب ادارکی باں و بازینے دائمی، پمشکا ادارکی و دائمی وابانی لوٹ جتا جتا بنت۔ صبا ہم وتی دل ءِ دنیا ءَ بازیں وابانی مساپرے ات۔ زند ءِ ہمے مان گیشتگیں واباں آ گوں عابد آسکانی ءَ دچار کپیت۔ دریگتیں کسے واب ماں وابانی جادوگری ءَ مان مہ گیش ات انت، چیا کہ وابانی مان گیشگ مساپراں پہ راہانی گچین کنگ ءَ گیشتر رد دئیگ ءَ چک ءُ پد نہ باں۔ بلے سوبمندی ءِ مستریں گام چہ ہما مان گیشتگیں واباں درآیگ انت۔ اگاں کسے عشق ءِ کمال ءِ پہنات ءَ بچاری، گڑا آ گندی کہ مان گیشتگیں واب وہدے کہ وتی دروشم ءَ گنداں، گڑا آ گیدی ئیں ساز ءَ وتی راہ ءَ گیشینگ ءَ دیر نہ کناں۔ ہمے گیدی ئیں عشق ءِ دلکشیں زیمراں کہ ایشی ءَ عابد آسکانی ءِ دروشم ءَ صبا ءَ چہ اردو ءِ راہ ءَ مساپری ءَ ترینت ءُ بلوچی ءِ راہ ءَ آورت۔ اے وڑ استاد ءُ شاگرد ءِ سفر بندات بوت، پمشکا وہدے کہ گپ صبا ءِ کئیت، گڑا من عابد آسکانی ءَ بے ہال نہ کناں۔ دوئیں عاشقانی واب، درد، لوٹ، واہگ، مہر، جیڑہ و مارشت یک اتاں۔ صبا گوں عابد آسکانی ءِ گاماں سفر ءَ در اتک۔ شاگرد چوں وتی استاد ءِ وڑا زندگیں مردے ات، واب گندوکے ات۔ زندگی بنی آدم ءِ مستریں کمال ہم ہمیش انت کہ آ واب گندی۔ باز وش بہتانی واب وتی زند ءَ سرجم بنت و بازینے چہ آئی زند ءَ پد، بلے واب الم سرجم بنت، چیا کہ آ زندگاں، سفر کناں، راہ درگیجاں، دل شوہازاں و وتی دردواراں پجا کاراں۔ چوش کہ ہمک دردواریں بلوچ ءِ وڑا صبا ءِ واب ہم دود، ربیدگ، لبزانک و بلوچ ءِ مڈیانی پہریزگ ات، بلے ہمے واب ءِ سفر ءَ گٹیں راہانی بے وسی آئی ءَ یقین بوت کہ اے یک ترسناکیں وابے۔ ایشی ءِ رنگ دگہ دئیگ ءَ ادارکی ہمراہ درد نہ وراں، پر ایشی ءَ الم کہ ہمراہ دائمی بہ باں۔ چاگرد ءِ گیشتریں بہر تہاری ءِ واب ءَ ات، گڑا چاگرد ءَ چریں تہاری ءِ واب ءَ در کنگ ءَ دائمی ہمراہ پکاراں۔ چوناہا تہاری ءِ گرانیں واب یک انچیں ویلے کہ اگاں تو کسے ءَ چرے واب ءَ پاد کنگ بہ لوٹ ئے، گڑا تئی سرا الم آزمان کپی۔ وہدے کہ سرا آزمان کپی، گڑا ادارکی ہمراہ تچاں و وتی راہ ءَ تاب کناں۔ ادارکی ہمراہانی گونڈیں درورے ہما مردمانیگ انت کہ قبر ءَ چنکے ہاک پرریچاں، پدا ہما ہاک ءَ دست ءَ چنڈاں۔ باشاہی گد ہراب مباں، باشاہی گد ہراب مباں، اشانی تہا بازیں ادارکی ہمراہ انچیں آں کہ مرتگین ءِ پیشانیگ ءَ پہ بکشگ ءِ ہاترا بوسہ دیاں، بلے چشیں بوسہ وابانی رنگ دیگ ءَ ہچ بزانت نہ داراں۔ مروچی لبزانکی، چاگردی، سیاسی مردم بے کساس آں۔ ہمائی تہا چیزے گوشگ ایں، ہمے ہمراہداری ایوکا گوں صبا ءِ جند ءَ بوتگ، چوش کہ مروچی آ زندگ نہ ایں، پمیشکا مارا گوں صبا و آئی ءِ واب ءَ کار نیست۔ ہمے ادارکی ہمراہ گوشگ باں، ادارکی ہمراہ پہ کس ءَ نہ آں۔ بگندے مئے تہا بازیں مان گیشتگیں وابانی مسافرانی دیما سورہ عنکبوت ءِ آیات نمبر 28 و 29 گوستہ۔ عنکبوت بزاں موکو۔ واجہ ہدا ہمے دوئیں آیانی تہا عاد، ثمود، قارون، فرعون و ہامان ءِ نام ءَ مئے دیما کاریت کہ آ چو برباد بوتاں۔ اگاں راستی ءَ بچارے گڑا اے ہما ادارکی مردم بیتگاں کہ وتی ادارکی وابانی سفر ءِ ردیں راہ ءَ تچکیں راہے ایش گوشتہ، بلے رندا وہد ءِ گیشینگ ءَ گیشتگ کہ آ رد بیتگاں۔ چوناہا آ چہ مارا ہراب تریں مردم نہ بیتگاں۔ مئے چپ و چاگرد ءَ ہم مروچی عاد، ثمود، قارون، فرعون و ہامان بے کساس آں۔ آیانی دل ءَ آ ہرچی کنگ ءَ آں، شر کنگ ءَ آں۔ ہما ادارکی ہمراہ کہ آیاں چہ صبا ءَ چہ دنیا ءَ روگ ءَ پد گوں آئی ءِ واب ءَ ہچ کار نیست ات، ہمایاں اے نزانت کہ واب زندگ آں۔ مروچی کتاب کاروان ہما ادارکی ہمراہاں ترانگ ءَ پرینگ ءَ ایں کہ واب وہدے گیشاں گڑا دائمی ہمراہانی شوہاز ءَ کسے محتاج نہ باں۔ مروچی کتاب کاروان نام ءَ دود و ربیدگ، لبزانک و بلوچ مڈیانی واب ءَ بساک وتی ہمراہ کتگ و دیما روان ایں۔ نی واب گیشتگ آں، راہ تچک ایں، تانا چیزے نگیگی و بے وسی آں۔ اے درگت ءَ منی گوں ادارکی ہمراہاں دزبندی ایں کہ آ چہ ادارکی ہمراہی ءَ در بیاں و دائمی ہمراہی ءِ سفر ءَ ہم کوپگی بہ کناں۔ چیا کہ چاگرد ءِ ہما بہر کہ اودا انگت تہاری ایں، ہما بہر کتابانی کمک ءَ رژنا باں، رژنائی ءَ چم پچی دنت، کوری ءِ پوشاک ءَ دلگوشیت و باندات ءَ پاریزیت۔ منتوار۔ آ منی کسہ ءِ سرون ءَ اوشتاتگ، آ منی کسہ ءِ سرون ءَ اوشتاتگ، آ وتی گلزمین ءِ شہسوار ءَ زانت۔ چوشکہ بساک ءِ نیمگ ءَ چہ پہ گونڈلاں گام تاکے لانچ بوتگ ءَ، ہمے درگت ءَ دیمترا مئے مراگش ءِ دیم ءِ بہر ءَ گونڈل کاینت ءُ کسمانک ءَ پیش کن انت۔ چی واسطہ ما گونڈلاں گوں دستبندی کناں کہ بیاں تلو ءِ سرا ءُ کسمانک ءَ پیش بکناں۔ دو گولی وارتگ، سرکار کشگ ہم چنکا نہ انت۔ مروچاں انچیں ڈاکٹر، انچیں گولی، گولی ہشکیں ہارت۔ باریں دگہ گولی ءِ کوالٹی نا، سرے درد ءَ سرے توکا مرز انت۔ منا گوشت سرے درد۔ بی بی، او بی بی، کسہ ءَ بگوش گوں۔ انچو مروچی تو سکت ءَ انچو بوتگ کہ پہ شما کسہ ءَ بگوش۔ انی منا گوشت سرے درد ءَ، تو اے ماتی پری مروچاں باریں کجا شتگ؟ شری منی بہرے۔ شر انچو، بیا شمارا بتلے گوشاں۔ انیگیں دورا چک نہ کہ چاچ زاناں، نہ کہ بتل زاناں، نہ کہ کسہ ءِ کاراں۔ بتل گوش اے وڑا ایں، آ مرد کہ میار جلاں، نیمروچ ءَ نہ وپساں پہ۔ بلے دگہ یک بتلے بگوش گوں۔ وتی مردانی میش نرکا۔ اے بتل ءِ چش اے وڑا ایں کہ یک زمانگے یک شپانکے است ات۔ آئی ءَ وتی رمگ زرتگ ءُ روگ ءَ دیم پہ چارینگ ءَ۔ آئی ءَ وتی پٹے چادر زرت ءُ وتی سرے چیرا ایر کت۔ آئی ءَ وتی پٹے چادر زرت ءُ وتی سرے چیرا ایر کت، یک مزنیں درچکے چیرا واب کپت۔ ہمے دمان ءَ ایشی ءِ رمگ ءِ تہا یک میشے ءَ زات ءُ آئی ءَ مادگیں چکے ات۔ دگہ نیمگ ءَ دگہ یک شپانکے روگ ءَ، آئی ءِ رمگ ءِ تہا ہم یک میشے ءَ زات، بلے آئی ءِ میش ءَ یک نریں مرگے ات۔ آ مرد شوانگ ءَ آئی ءِ نریں مرگ آرت ءُ ایر کت، مادگیں مرگ زرت ءُ شت۔ پمیشکا گوشاں کہ وتی مردانی میش نرکا۔ بلی، او بلی، شما ہما چکانی شہر ءَ چی گوشے؟ ہاو، ہاو، منا یاد ات، لیب ءُ لچہ۔ بلی، ہمے لیب ءُ لچہ ءِ بارہ ءَ بگو۔ یکے سر سر ہوش بوت ءُ ہوش ما۔ بلی، ہدا تئی ہوش ءَ ہچ مہ کنت، گڑا مارا کسہ ءَ کئے گوشیت؟ شما پرچا بلی ءِ دم کشتگ؟ یکے بلی ءِ سردرد انت ءُ دومی شما ہوش برتگ۔ بیا ات، مرچی من شمارا کسہ، چاچ، بتل درست گوشاں۔ تو زاناں بلی ئے؟ اناں، من بلی نیاں، بلے کتاب کہ منی دستا انت، اے بلکے ہم، پیرکے ہم، استادے ہم۔ بیا ات شمارا چاچے گوشاں۔ شما منی چاچا بوت کنے۔ شامیر کہ سہبے سرا بیگاہ ء چاتا دور کنت۔ چمانی روکی ہرکسی چاری ء چماں کور کنت۔ گوش ئے چی یے؟ روچے۔ شمارا اے کتاب کسہ ہم گوشیت، لیب و لچہ ہم گوشیت و دنیا ء ہالاں ہم شمارا دنت۔ و ایشی ء نبشتہ کنوک ہم مئے وڑیں گونڈواں کہ کسہ کاراں۔ اگاں ما روچے 5 کلدار ایر بکنیں، 3 ماہ ء سرا اے تاک کئیت، اے تاک ء بزیری۔ اے تاک پہ ما بلکے ہم، استادے ہم، پیرکے ہم۔ وہدے گوات انت آپ کنان انت زمزیلا، وہدے گوات انت آپ کنان انت زمزیلا، کل آجو بنت، تئی زندانی پشت کپنت۔ ما وتی مراگش ءِ دیم ءِ بہر ءِ نیما رویں۔ مئے مراگش ءِ دیم ءِ بہر استاد صبا ءِ زند و کرد ءِ سرا پینل ڈسکشنے۔ ما پینل ڈسکشن ءِ ماڈریٹر سنگت مزیر بلوچ ءَ گوں دستبندی کناں کہ آ بئیت اے تلو ءِ سرا۔ صبا ءِ زند ءُ ازم ءِ سرا ایں۔ او مئے پینل ڈسکشن ءِ پینلسٹ واجہ پروفیسر رمضان بامری صاحب ایں کہ آ سید ریفرنس کتابجاہ ءِ کارمستر ایں۔ او اصغر علی آزگ صاحب ایں کہ آ صبا ءِ نزیکیں مردمے بوتا۔ او واجہ ظریف بلوچ صاحب ایں، ظریف واجہ صبا ءِ فیملی بولے مردمے بوتا۔ ما واجہ گوں دزبندی کنیں کہ بیان اسٹیج ءَ۔ صبا یک سیاسی، مذہبی، فلسفی، لبزانکی زانتکاری ءَ ہوار یک سرجمیں راجی راہشونے ات۔ آئی ءِ راہشونی نہ تہنا چاگرد ءِ یک طبقہ ءَ، بگندے چاگرد ءِ ہمک پڑاں چہ سیادی داروکیں کساں پہ یکے ءَ، بگندے چاگرد ءِ ہمک پڑاں چہ سیادی داروکیں کساں روئیں استادے ات۔ اے گپ ءَ ما گوں دلجمی ءَ زانیں کہ صبا ءِ جاگہ ملک انت ءُ صبا ءِ جاگہ ءِ پر کنگ چو آلو آلو نہ انت۔ ءُ اگاں صبا ءِ جاگہ ءِ پر کنگ ءِ واستہ یکے سر کپیت، گڑا آئی ءَ بازیں پندے ورگ لوٹیت، مزنیں اوپارے لوٹیت، درد ءُ دور سگگ لوٹیت، بازیں علم ءُ زانت ءِ دربرگ لوٹیت، دنیا ءِ کتاب وانگ لوٹیت، راستی ءِ کدہ نوشگ لوٹیت، دربرگ لوٹیت ءُ درستاں چہ گیش شپا را شپ، روچا را روچ گوشگ لوٹیت ءُ یک مہروانیں مہرے وانگ لوٹیت۔ واجہ صبا ءِ زند ءِ سرا مئے کسہ اے وڑا انت۔ واجہ اصغر علی صاحب، ما ترا چہ اے جست ءَ کنیں کہ واجہ صبا کہ آئی ءَ قندیل ءِ نام دیگ بیتگ، آئی ءَ چوں گوں وتی علم ءَ بلوچ چاگرد ءِ رژن بلینتگ، مرچی کجام درونت کہ کسے بگوشیت استاد ءِ پگر ءُ فلسفہ زندگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ استاد صبا یک انچیں شخصے کہ آئی ءِ زند بنات چہ دگہ راہ ءُ راہبند، پدا مٹ بیان، مٹ بیان، مٹ بیان، ہما جاہ ءَ سر بیت کہ مروچی ما آئی ءَ شہید کنیں۔ من وہدے کہ استاد صبا ءَ ڈیک وارتگ ات، آ دور بارے کہ من پجا نیارتگ ات، ءُ آئی ءَ منا پجا نیارتگ ات، ءُ من زاہدان ریڈیو ءَ اتاں۔ من کہ زاہدان ریڈیو ءَ اتاں، گڑا منی استاد اشرف سربازی ءَ سلام سر کتاں۔ اے صبا دشتیاری نام مردمے ترا سلام داتا۔ من حیران بوت کہ صبا دشتیاری تو آ دور باری، انچیں دور باری کہ نہ صبا چیزے است ات نہ ما۔ ما ادب ءِ تہا آ پیم چیزے نہ ات، نام نشان نیست مارا۔ نی من گوشت یار تو کراچی رو بر بگندی۔ وقتی کراچی آتکو دیستوں، گڑا من زانگ بیت کہ صبا بانل دشتیاری ءِ سبب ءَ من پجا کارگ۔ و بانل دشتیاری ءَ کاروان کہ ایشی کہ کراچی ءَ من بیاری۔ و من استاد صبا دشتیاری ءِ مہربانی ءَ چہ بانل دشتیاری دیستگ ات، آئی من یاد کتگ ات، تو زند ءِ آخری و اولی دیوان بوتگ۔ و صبا آ وتی دور و باریگ ءَ بلوچی ءِ آ پیمیں واہوکے نہ ات و بلوچی چست ایران نہ ات، بلے شاعری کنگ ءَ ات اردو ءِ تہا، و وانندہ زانتکاریں مردمے ات، پروفیسرے ات۔ و آ دور و باریگ ءَ صبا ءِ کہ راہشون و راہدربر ات، صبا وتی زندگی ءَ دو شخصیت ءَ چہ اثرمند بیتگ۔ یکے بانل دشتیاری ءَ چہ، و آئی ءِ سبب ءَ بلوچی ءَ اتکگ۔ مردم گوشاں کہ عابد آسکانی آرتا، بلے چوش نہ انت۔ چونکہ صبا بانل ءَ بلوچی تو آرتا و بانل ءَ درائیں راہنمائی کتگاں، بانل ءَ درائیں چیز کتگاں و بانل ءَ انچو ڈیک وارتا یا انچو ہمراہ بیتا کہ بانل ءَ ابید آئی ءَ چہ رند کہ آئی ءَ وتی یک زندے دگہ شروع کتگاں، ترقی پسندیں زندے ءَ، کہ ترقی پسندیں آ دور و باریگ ءَ۔ بلے اے ترقی پسندیں دور ءِ تہا یک دگہ ٹرنے، یک دگہ مٹ بدلی ات۔ آ واجہ عبداللہ، مئے واجہ جمالدینی صاحب، ایشی ءِ نزیکی بئیگ ءَ، کوئٹہ ءَ روگ ءَ، گڑا آئی ءَ ہمے راہ ءَ پرینت کہ بلوچی ماہتاک ءِ تہا تو بیا ہمکاری بکن و پدا بلوچی ءَ برو۔ نی آئی ءَ چہ رند آ قوم پرست بنت و ہمے قوم پرستی شہید قندیل کو۔ بلے ایشی کہ صبا ءِ تو یک کمالے ایش کہ صبا ہر راہ ءَ کہ یک برے شت و چکی نہ جت، نہ ترست، نہ وتی گامی داشت، نہ ایدیم آدیم چارتے۔ یک برے باوری بیت، ہاں، آ دگہ گپے کہ باز وہداں، باز چیزاں اگر دیما شت، چارتے نہ اے راہ صحیح نہیں، گڑا دیم پہ دیم گوشت کہ اے راہ صحیح نہیں، باید ادا نہ، ادا پیچ تی چو بوتا۔ بلے اے وہد کدی وتی زندگی پہ اے ہبر شرمندہ نہ بیت کہ ما ہر فیصلہ کتا، ناجائزیں کتا یا رد کتا یا ما کہ ہستے اے فیصلہ کتا باید بلوان۔ بلے اے چیز کہ ردی ہے، چیز مسئلہ ادبی بیتگا۔ بلے سیاسی رنگ ءَ کہ آئی وتی فیصلہ کتا، گڑا اے راہ یک بیتا اور روچ مرچی تک آ وتی راہ ءَ قائم بیتا۔ او منی خیال ءَ مارا ہم قائم بیت۔ جی ہو، واجہ راست گوشے۔ واجہ ظریف، تو چونکہ صبا ءِ کہول ءِ مردمے ئے، ترا گوں مئے جست اے وڑا کہ صبا غریبیں لوگے ءَ یک باعلمیں مردمے صبا ءِ رنگ ءَ پیداک بیت تو دومی ریاستی ءِ دیما بغاوت کنت۔ پہ بلوچاں ہر کجا آواز چست کنت، نبشتہ کنت، گڑا تئی نزا اے باگی بوگ ءِ تب واجہ چہ کسانی ءَ گون بوتگ؟ نہ، منی خیال ءَ انچو کہ استاد آزگ ءَ کہ گپ جت، صبا ءِ زند اصل ءَ ما کہ در کسانی ءَ وہدے لوگ ءَ بیتگیں تو پہ مہر آئی ءِ نام جو استے گلو بیتہ، تو ماما گلو ما کتہ۔ تو آ ٹیم ءَ صبا ءِ توکا یک دگہ آئی ءِ دروشمے بیتا، دگہ رنگے بیتا، و ما ہم ہمے دیستگ کہ گوشے اردو تہا گپ کنگ ءَ لوگ ءِ توکا۔ ہمے نمونہ جستے فیملی ءَ کہ وہدے جستے دا ملیر ءَ ہم اتکا تو آئی ءِ جستے زبان اردو گپ جتا۔ تو گوشے آئی ءَ پیشدارگی ہمے مارا کتا کہ اردو زبان گپ جنگی جستے تعلیمی حساب ءَ یک جستے وانندگی ءِ نشانی کنت۔ بلے انچو کہ وقت گوزان یک دورے ات کہ ما ہمے وا سرپد بئیں کہ ما اوشاں سیادی یا آئی گوما مئے جو رشتہ، اے وہ دگہ چیزے، بلے صبا ءِ توکا تبدیلی کہ وہدے آئیگا لگت، آئی ءَ لوگ ءِ توکا وہ ہما چک زیادہ دوست داشتگ کہ آ چہ تعلیمی حساب ءَ، وانگ و زانگ ءِ حساب ءَ زیادہ شوق داشتگی، گڑا صبا ءِ آ نزیک ءِ چک بوتگ۔ آئی ءِ توکا آئی ءِ برات ءِ یک چکے کہ عثمان، کہ آئی ءِ پت ءِ جستے نام ءَ آئی ءِ نام بیتگ، عثمان عباس۔ تو آ ٹیم ءَ مارا درستاں چہ زیادہ جستے ہما تعلیمی حساب ءَ بزاں زیادہ زانت زانتگی و زیادہ رنگ ءَ جستے آئی ءِ شوق بیتگ وانگ۔ تو آ چہ دگہ چکاں چہ آئی ءَ زیادہ نزیک ءَ بیتگ۔ دومی انچو کہ تو گوشے کہ یک غریبی لوگی ءَ چہ ریاست جو استے انچیں چیزے کہ آ تئی توکا ریاستی بدل کاری، آئی ءِ حرکات، آئی ءِ طریقہ کار، آئی ءِ جو استے ہما سجے کہ رویہ آں، آ انسان توکا تبدیلی کاری۔ صبا دشتیاری ہم منی نزا جو استے ہما ریاست ءِ رویہ آں چہ تبدیلی جو استے آئی توکا اتکا۔ دومی ہمینچکا کہ ما زانتا، آئی توکا یک دگہ چیزے کہ بیتا، آ چو انچو کہ استاد ءَ گپ جت، ما وا آئی سرا زیادہ چیا جستے شت نہ کنیں، بلے آئی ءَ کہ وہدے بلوچی ءِ نیمگا ٹن زرتگا، گڑا گوشے آئی ءِ نزدیکا چہ بلوچی ءَ، بلوچستان ءَ یا بلوچی مردم ءَ گیش دگہ وشتریں چیز ہچ نیست۔ ما کہ وتی جند ءَ کسانی ءَ ہم ما منی خیال ءَ بلوچستان ءِ سفر یک زمانگے کہ ما باز کسان اتاں، پتا گوں کتا بیتا، آئی ءَ رند ما بلوچستان نہ زانتا کہ بلوچستان چی یے۔ بلے صبا دشتیاری ءِ ہمے نزیکی، پدا جستے بلوچی، پدا ملیر ءَ گوں مہر و ملیر ءِ سنگتاں گوں دوستی، ملیر ءَ آیگ روگ، مئے لوگاں آیگ روگ، تو من دو سئے چیز انچیں بلوچستان ءَ محسوس کو کہ آئی ءِ وجہ ءَ مارا مئے جند ءَ بزاں کہ ما کدی بلوچستان نہ ایتا، ما بلوچستان ءَ یک بلاہیں سیادی یے پہ وتا ایر کت و وت۔ اے سجے سبب صبا دشتیاری ءِ جستے چیا چے ہستا کہ ما مروچی جستے شال ءَ بگر داں نوشکی و جستے مکران ءِ ہر کنڈ ءَ جستے سیادی دارے و ما ہر کجا بریں، مارا چو صبا ءِ رنگ ءَ جستے پجا کارنت۔ اے آئی ءِ مزنی ایں کہ آئی ءَ دنیا وتی سیاد کتا، دنیا ءَ مہر داتا و دنیا وتی نزیک ءَ کتا۔ واجہ پروفیسر رمضان بامری صاحب، تو چونکہ صبا ءِ یک سکیں نزیکیں مردمے بوتگ ئے، جہد ءِ پڑ ءَ صبا ءِ ہمکوپگ بوتگ ئے، گڑا ہمے پٹ ءُ پول ءِ دوران ءَ ما ہمے جست ہست کہ استاد ءَ یک نپری ءِ بستار ءَ یک ادارہ ءَ کار کتگ۔ لبزانک، سیاست، پٹ ءُ پول، چاگردی کار، اے درست واجہ کتگ انت۔ بلے آئی ءِ روگ ءَ پد گندگ بیت کہ آئی ءِ جاہ ہورک انت۔ ایش پرچا گرگ نہ بیت انت؟ دروت و رہبات۔ منتوار آں واجہ کہ مرچی یک انچیں شخصیتے سرا مارا موقع داتا کہ مارا موہ داتا کہ ما گپ تران بکنیں۔ شما گوشئے کہ صبا صاحب تہنا یک فردے بیتہ، بگندے من اے گپ ءَ اتفاق نہ کناں۔ صبا صاحب وتی تہا یک بلاہیں راجے بوتگ، دومی ایشی کہ اولی مرد ہم نہ کہ صبا صاحب ءَ تہنا اے کار بنگیج کتا بیتا فردی شکل ءَ۔ ایشی ءَ چہ پیش ہم مئے گورا چوشیں درور، چوشیں مثال ہست انت۔ ما سید ءِ مثال ءَ چاریں۔ سید ہم تہنا یک فردے بیتا۔ اے مرچی سید گنج ءِ مالک انت، مرچی بلوچی زبان ءِ راہبند ءِ مالک انت، مرچی بلوچ ءِ لبزانک ءِ مستریں کوہیں کلات ءِ شخصیتے زانگ بیت۔ چہ آئی ءَ رند واجہ بابائے بلوچی خیر محمد ندوی ءَ ما اگاں بچاریں، ہمے ڈول ءَ آزات جمالدینی ءَ بچاریں یا ڈاکٹر شاہ محمد مری ءَ بچاریں یا روچ مرچی کہ ہمینچو مردم کاراں ہم اشانی بگندے گوں ادارہ ءَ انچکیں نزدیکی یا ادارہی صورت ءَ کار نہ کنگا۔ بدبہتی و ہمش انت کہ ادارہ ما جوڑ کنیں، بلے کم وہد ءَ شنگ شانگ بنت، آ سیاست ءِ آماچ بنت۔ چونکہ ما گندگ ءَ ایں کہ بازیں بلائیں ادارہ انی ہستاں، سرکار ءَ چہ فنڈ ہم گرگ ءَ آیاں، بلے صبا صاحب چہ آیاں مطمئن نہ بیت، نہ کہ یک زانتکارے، نبشتہ کارے یا کواسے چہ آیاں اے وہدی ہم مطمئن انت۔ پرچا کہ ریاست کہ ادارہ اڈ کنت، گڑا آ وتی چاگرد ءَ ترا لوٹی کہ تو منی چاگرد ءَ کار بکنے یا منی مرضی ءِ مطابق ءَ کار بکنے۔ تو صبا چشیں مردمے نہ بیت۔ پدا صبا صاحب وہدے کہ شال ءَ بیت، شاہدربر ءَ، بزاں کہ بلوچستان یونیورسٹی ءَ، گڑا آئی ءَ ہمے ہیال بیت کہ یک روچے گوشی یک مردے ات، جاپانی ءَ منی کرا، منا گوشتی کہ من بلوچی ہیل کنگ لوٹاں۔ چوشیں ادارہ یے، چوشیں بنجلے ہست کہ من بروں تو بلوچی ہیل بکناں؟ صبا صاحب ءَ کہ ناں، چوشیں بنجلے مارا نیست۔ تو صبا صاحب گوشی من حیران بیتا کہ اے مرد ءَ اے گپ جا، نی من ایشی پسو چی بدیاں کہ یعنی کہ ما دعویٰ کنیں کہ ما اینچکیں بلائیں قومے، بلوچ میان استمانی قوم راجے، بلے آئی ءَ بنجلے نیست یا لائبریری یا کتابجاہے نیست یا درآمدے بئیت اودا بلوچی بابت ءَ پٹ پول بکن۔ گوشے زاناں منا یک دردے منی دل ءَ پاد ات۔ گڑا ڈاکٹر حمید ءَ گوں من سلاہ شور کت۔ ڈاکٹر حمید ءَ گوں من سلاہ شور کت کہ من چے بکنیں کہ مارا یک انچیں بنجلے بہ بیت۔ نام نہادیں بنجل و ہست اتاں، بلے صبا صاحب ءَ 2000 ءَ چہ پد وتی پیلک زرت، بلوچستان ءِ دمگ دمگ ءَ، ہند و دمگ ءَ شت، پنڈ گڈی کت، چیزے زر جمع کت۔ اول ءَ ایش ات کہ کراچی بغدادی ءِ سیفی لین ءَ، انچو کہ واجہ ظریف ادا نشتگ، گپ ہم سرپد، استاد اصغر ہم گپ ءَ چہ من ءَ بہتر زان، واجہ واحد کامریڈ۔ بلے واجہ ءَ چارگ کہ نی من چے بکناں؟ ہمے کہ زر ہستاں، من ءَ یاد اِنت من میٹنگ کتگ ءَ سیفی لین ءَ، بلے ہمے فیملی ءَ وت یک مردمے ءَ چہ آئی ءِ نزدیکتریں مردماں، من نام ءَ نہ گراں، اعتراض کو کہ من وتی جاگہ ءَ نہ دیاں پہ ریفرنس لائبریری ءَ۔ ظاہر ہے ہرچ لوگاں تو گپ بیان۔ صبا صاحب ہمے عکسے کہ ادا ڈائس ءِ سرا جتا، یک دگہ عکسے ما گندے کہ دست دوئے سرا آیاں، ہمے عکس وت گواہی دیاں کہ صبا چچو مایوس بیت کہ ما راج ءَ چے جواب بدیاں، منی پسو پہ وتی راج ءَ چی انت؟ گڑا واجہ عظیم دہکان ءَ، واجہ جمال ناصر ادا نشتگ، اشاں سنگتاں کوشش کت کہ ہمے بنجل ءَ ما ملیر ءَ بیا شفٹ بکنیں۔ من منت ءَ کناں واجہ مردمانی، دہکان صاحب ءِ، کہ اے بنجل، اے زمین، اے ڈگار دات۔ بلے آئی ءَ چہ رند کہ 2003 ءَ ایشی بن ہشت ایر کو ریفرنس لائبریری ءِ، 2006 ءَ ایشی وتی کار باقاعدہ بنگیج کتگ۔ اے کار بنگیج بیتا، روان بیتا، بلوچی وانینگ بوگا ءَ، لیاری ءَ، شرابی ءَ، گڈاپ ءَ، ملیر ءَ، ہب چوکی ءَ، یا ایدگہ دمگ ءَ بلوچی وانینگ بوگا ءَ۔ واجہ مولا گل رسول کلمتی نشتگ، ہمے کار واجہ وتی کوپگ ءَ زرت، بلوچی وانینگ بنگیج کت۔ لیاری ءَ واجہ جند ءَ وانینت، برے برے مارا ہم موقع رست ما وانینتگ۔ تاکہ بیت ہما شومیں روچ، 1 جون 2011، واجہ شہید کنگ بیت، شہادت بیت۔ بلے چیزے مئے وتی سنگت و بیل ہمبلاں گوشت، نی ریفرنس لائبریری در بند بیت، نی ریفرنس لائبریری دیما نہ روت۔ ما لہتے انچیں سنگتانی گپاں نہ کناں، ناماں نہ گراں، ہمایاں گوشت کہ ما صبا صاحب ءِ سنگت بیتگیں، آئی ءِ زند ءَ، نی آ کہ چہ دنیا ءَ شتہ، مارا گوں ریفرنس لائبریری ءَ یا مارا اے وڑیں ادارہ ءَ کار نیست۔ من یات اے سنگت ءَ گپ جتگ ءَ مشاعرہ ءَ تھا، گڑا من گوشت اگاں تو صبا صاحب ءِ لوٹوک بیتگے، گڑا برو مئے واشا قبرستان ءَ، آئی ءِ منجار جوڑ ببو و آئی قبر ءَ پوجا بکن۔ ما صبا ءِ فکری سنگت ایں، ما آئی نظریاتی سنگت ایں، ما اے ریفرنس لائبریری ءَ بند بیگا نہ ایلیں۔ ملیر سنگتانی لک منت۔ آیاں اے دروازہ بند کنگ ءَ نہ اشت۔ پرچہ کہ مئے اے سنگت کہ لائبریری ءَ کار آیاں، اشاناں ہکل ہم وارتہ، ایجنسیانی معاملاتانی دیم آتکگاں، پرشتگ ہم نشتگاں، مارا بیہار ہم دئیگ بیتہ، لائبریری جنگ ہم بیتہ، پروشگ ہم بیتہ، چیز برگ بیتگاں، مارا تنگ ہم کنگ بیتہ، بلے اے ریفرنس لائبریری ءِ دروازگ یک روچے بند کنگ ءَ ما نہ اشت۔ من امید ایں کہ دیمترا ہوں نہ بیت۔ جی ہو۔ واجہ دگہ یک جستے ترا چہ کناں کہ اے مردم، جی ہو، اے مردم مئے کرا ہم ادارہ انت کہ انوں ہستاں۔ واجہ سبا ما بچاریں، سبا یک بلاہیں کارستے۔ نوں مئے اے مردم کہ انوں ادارہ انت کہ کار آیاں، الگ الگ ادارہ انت کہ اے نوں سبا ءِ ہمت چی واسطہ دیما نہ براں، سبا ءِ ہمت چن کرا نیست ایں کہ سبا ما بچاریں، سبا ءِ دیما ہم ریاست ہم یک ریاست بوتا۔ ریاست ءَ سبا ہم کار کنگا نیستا، بلے سبا یک جہدے بوتا، کمٹمنٹے بوتا، سبا وت کار دیما برتگ، ریاست گوں ما دیم گوئی کتا، بلے مئے مردم اے ترسی چی، چی بہ سمجھے؟ مالو نے بانک یک نوشتانکے وانگ ءَ تو باز جوانیں گپے نوشتانک نوشتگ ءَ کہ ہما مردم کہ وقتی طور پر وتی ہمراہ باں، آ مزنیں ریس ءِ اپس نہ انت۔ آیانی گامگیج انچو ترند و تیز نہ انت کہ دیما ترا گوں ہمراہداری بہ کننت۔ وشی ءِ گپ شیخ سعدی گوشی، واجہ فاروق صاحب، شیخ سعدی فرمائنیت، اے دوستاں را کہ من بینم، ہمچو مگس گرد شیرینی۔ اے سنگتاں کہ من گنداں، چو مگس پیمایاں، یا ہما مگس کنت، تہنا شیرکنی واسطہ کاہاں۔ سبا یا نامے نہ بوتہ، یا جرأتے بیتہ، یا ہمتے بیتہ۔ ہما مردماں کہ سبا ءِ زند ءَ آ نہ منتہ، مرچی ہما سبا صاحب ءِ پیروکار جوڑ بیتگاں۔ اے آئی انچیں یک مقناطیسے آئی تہا بیتہ۔ آئی ءَ چہ مردماں کار گرگ زانتہ، کہ آ چہ کار بگری۔ من وتی یک گونڈیں درورے دیاں۔ واحد کامریڈ و سبا صاحب 1994 ءَ اردو کالج آیاں۔ تو سبا صاحب منا گوشی کہ بامری صاحب، من تئی ملگ ءَ آتکگاں۔ من گو منی وش بہتی ایں۔ اے وڑیں گورا کئے تو دگہ چی لوٹی منا؟ تو منا گوشی کہ برے ڈنا چائے واریں۔ من گو واجہ تو منی آفیس ءَ آتکگے، دفتر ءَ، من ترا چائے واریناں۔ گوشی نا، چاہ ہم من ترا واریناں و زرانی ہم من دیاں، بلے ترا چہ یک لوٹے کناں۔ جرأت ءِ گپ ءَ کائیں، دفتر ءَ کنیں، اے مردم جرأت پرچہ نہ بیتہ و نیست ایں۔ ہر بلوچ آں، ما درستاں چہ کستر آں۔ من شتیں ہمے پٹھان ہوٹل ءَ چائے ورگ ءَ، سبا صاحب ءَ چائے ءِ دوران ءَ منا گوشت، تو نا، تو کہ فارسی ءَ وانینگ ءَ ئے، تو فارسی لٹریچر ءِ تہا، لفظ الادب ءِ تو کار کنگ ءَ ئے، تو نہ شیخ سعدی جوڑ بئے، نہ حافظ شیرازی، نہ مولانا رومی۔ تو چے کا کارے بکن، بلوچی ءَ نبشتہ بکن۔ من گو واجہ بلوچی من وا نزاناں۔ گوشی اے گپ من ہم کتہ۔ واجہ آزاد جمالدینی ءِ دیما من گوشتہ کہ وہدے ریڈیو کوئٹہ ءِ توکا یک برنامے منا داتگ بی، من گوشتہ من بلوچی نزاناں۔ گوشی بلوچی دی کانٹ نہ۔ ہمے گپے کہ تو جنگ ءَ بلوچی ہمش۔ گڑا من گوشت تو ہم باید بلوچی چابی، بلوچی پدا اتکگ برے گلائش کو۔ تو زانگ بی سبا صاحب ءَ مردماں چہ کار گرگ زانتا۔ بلے نی تئی گپ اش کہ سبا صاحب اے وڑیں جرأت و اے وڑیں ہمتے بیتگ کہ ہمے ریاست بیتا، ہمے سبا صاحب ءَ وہدے کہ من ہمراہ اتاں، من چہ ریفرنس لائبریری ءَ دراتکگ اتیں، پاسپورٹ آفیس ءَ سبا صاحب ءِ نزیک ءَ کار استا، ہمے کراچی ءَ کوٹ ءِ دیما یک روچے مغرب ءِ وہدا مئے سرا ارش بوت۔ مارا جنگ بیت، منی دست پروشت، سبا صاحب نقرین کنگ بیت۔ ما گوشت، سر، اے معاملہ چی انت؟ گوشی، پرشتہ ہیں واجہ۔ اشاں چہ دلا میار۔ اگاں منی ہمبراہ بئے، گڑا کمکے جرأت ءَ مزن بکن۔ من وَ بردری یا پہ وَ دلا بیتاں۔ بلے رندا ما چاریں کہ نہ۔ ما گوشت، سبا صاحب، واجہ اے چوش کنگ ءَ۔ گوشی، منا گراں نہ، منا مسیت نہ کناں۔ اگاں ہر روچ کہ منا جنن، بزاں چہ راہ دیر کنن۔ بہرحال، آئی جرأت آئی است، منا چو جرأت نیست۔ بلے وہدے کہ اے حال ما اشکو 2011، من کامریڈ ءَ فون کو، بلے غلام رسول ءَ فون کو، واجہ ملا، گوشی چکا ما صحیح نہیں، مگو بچے حال ہے یار۔ گڑا من اے تجویز دات کہ اے سبا صاحب ءِ ڈیتھ باڈی ءَ یا ایشی جون ءَ باید بلوچستان یونیورسٹی دفن بکناں۔ میاران تینا میواشا قبرستان ءَ۔ ما ریفرنس لائبریری سبا صاحب ءِ وارث ءِ ظریف ءَ ہمے گپاں گواہی داں۔ بلے آئی وتی فیملی والایاں اے گپ منوگر نہ بیتاں، مجبور بیتاں کہ بیاراں مہوش ءَ قبر بکناں۔ بلے اگر مرچی چو ڈھاکہ ءِ پیما صبا صاحب بھی بلوچستان شاہدربر ءَ مرچی دفن بہ بیتیں، بگندے دروشم دگہ بیتیں۔ مرچی منا اے جرات نیست ہے، منی دگہ ہمسروکاں یا منی ہمراہاں چی جرات بگندے مہ بیت، بلے صبا صاحب ءِ کسی اگر شاگرد ہے، آئی ءَ جرات است۔ صبا صاحب ہمینچو کہ بلوچستان ءَ اے جنز کہ دیما روگ ءَ، اے صبا صاحب ءِ ہون ءِ برکت ہے، منی دگہ چوشیں مستریں جرات ءِ مثال دیگ نہ بیت۔ جی ہو۔ صبا صاحب ءَ چون مدام گوشتگ کہ ریاست من بندیگ کت نہ کن، و بندیگ کنگ ہم من نہ لوٹی، ریاست ءَ صرف من کشگ لوٹی، بیران کنگ لوٹی، اے چیز است انت۔ و واجہ اصغر صاحب، ما تئی نیمگا کائیں، تو صبا ءَ بلوچ دانشوری حساب ءَ چون چارے؟ صبا من نزاناں من راج ءِ بدبہتی گوشاں یا نیکبہتی گوشاں، صبا ءِ شخصیت ءِ پہنات سک باز انت۔ آئی ءِ کار کنگ ءِ انداز جدا جدائیں انت، آئی ءِ کتگیں کار جدا جدائیں انت، و آ کارانی سبب ءَ راج ءَ ہما فائدہ و نپ رستگ و رست کن کہ آئی مٹ و بدل نیست۔ بلے شہادت یک انچیں مزنیں رتبہ ئے کہ آئی ءَ صبا ءِ ایدگہ درائیں کار چیر ترینتگ انت و ہما کارے کہ مرچی ہم راج ءَ آیانی ضرورت انت کہ صبا ءَ بنگیج کتگ انت، آیاں چہ ما پراموش ایں۔ ما ہمے تنگہ ہمے سیاسی جو آئی ءِ فکر اندیش انت، آ سیاسی مردماں گون پیداک انت، روگا انت، بلے ادبی مردمانی توکا کہ آوانی یک فکرے کہ آئی ءَ گون بیتا یا ادبی کارے کہ آئی ءَ داتگ بنگیج کتگ، آیانی ما ہوش ءَ نہ ایں۔ و پدا صبا انچیں اوپار کشیت، من تا 80 ءَ چہ شروع بیتا تا شہادت تک من ہمراہی بیتگوں، من دیستا ہر جاگہ ہور بیتا۔ بلے صبا ما جم کنگا نیستا، صبا ما ظاہر گرگا نیستا۔ یک برے ما دیستا ظاہر گرتا، ما حیران بیتگوں۔ آ ہما روچی کہ ما شتیں احمد ظہیر ءِ لوگا۔ ما شتیں احمد ظہیر ءِ لوگا، اے ہاترا کہ سید کہ مئے اکیڈمی، اے سید اکیڈمی کابینہ پروشگ بہ بی، انتخابات بہ بی، کراچی ہمینچو ورنایاں ہر ہند و دمگا بہ باں، ہر وڑیں بہ باں، آیاں باید اے سید اکیڈمی تہا بار دیگ بہ بی، شاں شے کنگ بہ باں۔ و 2 سال واسطہ ہمے کابینہ برجاہ بہ بی، بلے آئی ءَ چہ رند انتخابات بہ بی، اگاں شاں کار بو شر نہ بو ہچی۔ اے سوب زانے چی اے؟ سوب ایش ات کہ ہر کس چو صبا یک انچیں شخصیت ات کہ دنیا ءِ درائیں کنڈ و پہناتاں شو گشت۔